يار جانشير، يار منهنجي رپورٽ آئي، ڏس بيماري آهي يا بچا ٿي ويو. ڏي. اوئي اوئي اوئي. ها انا لله و انا اليه راجعون. ڇا ٿيو آهي؟ يار هي مسئلو ڇا آهي جو انگلش ۾ لکيل آهي، سنڌي ۾ هجي ها ته ڪو پڙهي ڏيان ها. شاعر مون ٻڌو آ وڏو شاعر آهين، اڄ شاعريء جو مقابلو ٿيندو. شاعري ۾ اڄ سونهن تنهنجي تي مان کي هڪڙو شعر ياد ٿو اچي، هڪ سهڻو ٻيو وري سينگار ٿو ڪرين. اي واه. هڪ سهڻو ٻيو وري سينگار ٿو ڪرين. واه. پنهنجي تعريف ٻڌي ٿو ٻڏي نٿو مرين. هاڻي منهنجي ٻڌجان. وڻ وڌي وڏا ٿيا، اهي وڻ ته مون کي ڪٽي ڏي. وڻ وڌي وڏا ٿيا، اهي وڻ ته مون کي ڪٽي ڏي. ارشاد سامهون پليٽ پئي اٿئي، اها ته چٽي ڏي. هيڏي ڀائو، ڪڪڙ کپائيندي؟ ها کپائڻ لاء کڻي آيو آهيان. تو ڪڪڙ کي ڪنڌ هيٺ جو بيمار آهي ڇا؟ اڙي نه يار بيمار ناهي، اصل ۾ ٻاراڙي جي ڪڪڙ آهي نه شهر جي ماڻهن کان شرمائي ٿي.